نال جاؤ۔ سب تو پہلے انیس نا سی ٹی سکین کروایا ہوا ہے اور پھر ایکس رے وغیرہ کرائے۔ تے ہن مڑی کے واپس پھر جیہڑا وا ایمرجنسی آلے پاسے لئی گئے آں۔ تے اللہ پاک کرم کرے، اللہ تعالیٰ صحت دوے۔ سو ساریاں کی ایہہ ریکویسٹ ہے کہ پلیز انیس واسطے دعا کرو۔ جی ویورز، اتھا جیہڑی ٹریٹمنٹ ہے سی نا، او ساری کیتی ہے، ٹیسٹ وغیرہ جیہڑا سی نا، او سارے کرائی چھوڑے۔ اور دعا نی ریکویسٹ ہے اگین کہ اللہ تعالیٰ اسی صحت دوے۔ تے ہن لے کے جائی رہے نے اسی پنڈی۔ اے سامنے تکن لگے سو ایمبولینس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے ساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2BK ولاگز قاسم عرفان نے نال۔ تے ویورز، جس طرح کہ ٹائٹل اور تھمب نیل تکی کے تساں کی اندازہ ہوئی گیا سی، بالکل ساڑا بڑا پیارا بھائی، یوٹیوبر انیس سکواڈ نے جو اونر سی محمد انیس، اس نا ایکسیڈنٹ ہویا ہوا ہے اور اج صبح او جائی رہے سن کوئی ویڈیو شوٹ کرنے واسطے۔ اور انہاں نے نال ہامون، سو تکیا اسی ایک لڑکا ہے، اس نا وی یوٹیوب چینل ہے، اور حسن سی لڑکا جناب چکسواری ٹی وی آفیشل، اس نا ایک یوٹیوب چینل ہے۔ اے ترے اکٹھے سن اور جاتلاں جوڑیاں نے مقام اپر انہاں نی گڈی جیہڑی انیس نے آپو ڈرائیو کری رہیا سی، تساں کی پتہ کہ اس مہران گڈی سی اس نے کول، اور اگوں اچھنے آلی ایک گڈی سی، کوسٹر سی، اس ہٹ کیتا اور شدید ترین جیہڑیاں نا او چوٹاں آئیاں ن انیس کی اور حسن کی وی جیہڑا نا چوٹاں آئیاں ن اور دوسرا جیہڑا لڑکا سی انہاں نال اس کی وی۔ تے ویورز، میں اس لے موجود ہاں سرکاری ہسپتال میرپور نے اندر، اور ماڑا اے ولاگ بنانے نا مقصد صرف یہ ہے کہ جیہڑے وی چاہنے آلے ن، جیہڑے سبسکرائبر ہیں اور جتنے وی ماڑے جیہڑی وی یوٹیوب فیملی ہے، سو سارے کی ریکویسٹ ہے کہ سو جیہڑا نا دعا کرو کہ اللہ تعالیٰ انیس کی صحت یاب کرے۔ تے میں گیا سا پلا پر ولاگ شوٹ کرنے واسطے، اج نا جیہڑا نا اپڈیٹ بنانی سی۔ تے میں جیسے اتھا پہنچے ہاں تے مکی میسج آیا کہ جی اس طرح اے گل ہوئی ہے۔ مکی تے پہلے یقین ہی نہیں آیا کہ اے گل ہوئی سکنی ہے۔ پھر وی میں چھوڑی کے سارا کم تے اتھا میں پہنچیا تے اسے ویلے میسج کی نا جیہڑا اندروں پٹیاں شٹیاں کری کے یا بازو جیہڑا سی اس نا او فریکچر ہویا ہوا ہے اور لت وی، تے او سارا پلستر وغیرہ کری کے تے باہر آندا سی۔ پھر جیہڑا وا اساں نے نال ہور وی بھائی سن اتھے، انہاں نال ملی کے جناب انہاں نا سی ٹی سکین کرایا ہوا انیس نا، اور پھر اس تو بعد ایکس رے وغیرہ کروائے اور اتھے جیہڑی ساری فارمیلٹیز سن او ساریاں پوریاں کرائیاں۔ اور اس تو بعد پھر جیہڑا اس نی فیملی وغیرہ جتنے سی او وی آئی گئی، اور باقی وی سارے دوست احباب جیہڑے نے اتھے پہنچی آئے سن۔ تے پھر مڑی کے اتھوں ہن اس کی جیہڑا وا تساں کی میں نال کلپ وی تکنے پیو کہ اس کی اتھوں لے کے گئے نے جناب ہن اسلام آباد، پمز وچ ریفر کیتا نے، کیونکہ اتھوں مزید جیہڑے اس نے کوئی ٹیسٹ نے جیہڑے او وی کروانے نے، اور جیہڑی اس نی ٹریٹمنٹ ہے جیہڑی باقی اگے اتھے نی ہوسی۔ انشاءاللہ مزید جیہڑی وی کوئی اپڈیٹ ہوئی اس نال شیئر کرساں۔ اگین تساں کی میں آخن لگیا کہ ماڑا اے ولاگ بنانے نا مقصد ہی ایسی کہ اور میں اج اس نال اپڈیٹ جیہڑی ہے نا رٹھو ہڑیاں برج نی او وی نہ شیئر کری رہیا، اور اس نی مین وجہ یہ سی کہ جس لے یہ جی کوئی صورتحال ہونی ہے نا، تاں بہت زیادہ بندہ ڈسٹرب ہوئی جانا ہوئے۔ تے ہن اس لے جیہڑا نا سارے بندے جیہڑے نا، ہامون کی وی گھر بھیجی چھوڑیا، او الحمدللہ بہتر ہے۔ حسن بھائی کی وی جناب لئی کے گھر، انہاں نی ساری فیملی آئی وی سی۔ تے او وی الحمدللہ بہتر، انہاں کی میڈیسن وغیرہ دتیاں نے، اور انیس کی جیہڑا ہے او اسلام آباد لئی گئے۔ تے اگین ریکویسٹ ہے ساریاں کی، جیہڑے وی بندے ماڑا چینل تکن لگے ہوئے ہو، کہ انیس واسطے دعا کرو کہ اللہ تعالیٰ اس کی صحت یاب کرے تے اور مکمل صحت یاب کرے اسی۔ تے اے سی ساری صورتحال جناب، جیہڑی میں اتھوں اج نے ولاگ اس نال شیئر کری رہیا واں، کیونکہ بڑا پیارا بھائی سی اور لاسٹ ماڑی جیہڑی ملاقات ہوئی، تساں ولاگ تکیا ہوسی ماڑا کہ جنہاں دناں چ عوامی ایکشن کمیٹی نا احتجاج سی، تے میں نیکسٹ گیا واں پلاک نے مقام اپروں او ساری صورتحال دسنے واسطے۔ اور اتھے ماڑی ملاقات ہوئی انیس نال، اور اس مکی وی ایڈ کیتا سی اس نے اپنے چینل واسطے، اور میں وی اس کی جناب نا اپریشیٹ وی کیتا اور اپنے ولاگ وچ وی ایڈ کیتا سی، اور سارا اس نا انٹرویو سنیا سی، اور ساری صورتحال اس دسی سی کہ کس طرح کس طرح جناب اتھے میں رپورٹنگ کیتی ہے، اور بڑی بہادری نال اس جناب کم کیتا سی، اور ماشاءاللہ بہت زیادہ اپریسیشن سی اس کی۔ ہر پاسوں جناب بندیاں دتی سی کہ ماشاءاللہ بہت جرات مندی نال اور بہادری نال جناب اس ہر چیز کی کور کیتا کہ جس لے ہر بندہ جیہڑا اس جگہ کی جائی کے رپورٹنگ نہیں کری سکنا جس جگہ پر انیس کم کیتا سی۔ تے اساں ساریاں جناب اسی اپریشیٹ کیتا سی۔ اور پہلا جیہڑا نا مجھے جتھے تک یاد ہے کہ انٹرویو جیہڑا او ماڑے نال ہی سی، اور لیکن او ماڑی آخری ملاقات سی انیس نال۔ اور اج جیہڑا ہے او اک فنکشن جائی رہے سن، کسے جگہ کوئی شادی نا ولاگ سی، تے اتھے جائی رہے سن۔ راتی او ہوئی کے گئے اتھوں میرپوروں واپس، تے اج جیہڑا نا دوبارہ جائی رہے سن او پل منڈا۔ اور جس لے جاتلاں پہنچے جوڑیاں کول، تے اتھے جناب انہاں نی گڈی نا حادثہ ہویا ہوا ہے۔ تے اللہ تعالیٰ انیس کی جلدی صحت یاب کرے، اور اللہ تعالیٰ اس نی ساری فیملی کی جیہڑا ہے نا او صبر دے کہ اتنا بڑا یہ صدمہ ویدا رہیا۔ انہاں جس طرح اس صورت حال تکیا تے بہت زیادہ شاک ہوئے، ساری فیملی جیہڑی سی نا بہت زیادہ اداس سی۔ تے ماڑیاں وی دعاواں انیس نے نال ہن کہ اللہ تعالیٰ اسی جلد مکمل صحت یاب کرے، اور تساں وی سارے دعا کرو کہ اللہ تعالیٰ انیس کی جلد مکمل صحت یاب کرے۔ تے اسے نال میں اجازت چاہساں تساں کولوں، تے انشاءاللہ نیکسٹ ولاگ وچ دوبارہ ملاقات ہوسی۔ اور اگین دعا نی ریکویسٹ، اپنا خیال رکھیو، اللہ سوہنے نے حوالے۔ سب تو پہلے انیس نا سی ٹی سکین کروایا ہوا ہے اور پھر ایکس رے وغیرہ کرائے۔ تے ہن مڑی کے واپس پھر جیہڑا وا ایمرجنسی والے پاسے لئی گئے ہاں۔ تے اللہ پاک کرم کرے، اللہ تعالیٰ صحت دے۔ سو ساریاں کی یہ ریکویسٹ ہے کہ پلیز انیس واسطے دعا کرو کہ اللہ تعالیٰ انیس کی صحت یاب کرے۔ جی ویورز، اتھا جیہڑی ٹریٹمنٹ سی نا، او ساری کیتی ہے، ٹیسٹ وغیرہ جیہڑا سن، او سارے کرائی چھوڑے۔ اور دعا نی ریکویسٹ ہے اگین کہ اللہ تعالیٰ اسی صحت دے۔ تے ہن لے کے جائی رہے نے اسی پنڈی۔ اے سامنے تکن لگے اس ایمبولینس۔